تناها لي بساتلايت تلفزيون بيوتيوبن تكتاتلنا زلهم وجنات كمان لهم شمي فتحوا حري يبحال نتكالي تكال تجراي ديزاستر ريليف فاند تبهيلات فلت أبزي أمريكا حقا وسونت رخيبات انقصاص الله نترف زي تعامد تكال أو Director of Finance خويني السرح لما عنتي زمز أخلو مدب ያው ከም ትፈልጥዎ ኣብ ትግራይና ብዙሓት ጸገማት ተደራሪቦም በቲ ንኣስታት 2 ዓመት ዝኣክል ክካየድ ዝጸንሐ ኩናት ዝካየድ ዘሎን ኩናት መሰረት ህዝብና ጸገም ልዕሊ ጸገም ተደራሪቦ ኣብ ዝኸፍአ ኩነታት ስለ ዘሎ ንሕና ከም ትካል ከም ተጋሩውን كنجبرو زجبنا كنبركتو زجبنا بركتو نمبركات تاخن جبر لنا إلنا بنحصل الأوان لم زبن بتي ببعمتو زكايد عالم لخا من كسر عسلو ناي جنزة متأخر من كسر عسلو giving Tuesday ناتو حلا فلت ببعمتو زور حزي زكايد نحن تحت خونس عالم زلوا نترفزيتو أما محورات جنزب توتا متأخر زنت فعلو وقتي مستمغانو نحنا دما حزبنا زلو دليت مخنيات بمقوار نحدا علامة نمسخع نقبرو زجمرنايو من قصاص وي كامبين سلازلو نعو زملكت تكالي وكيلة مبرهره نخبيه أبزي أب زارا ميديا ترخيبه زلخمو زارا ميديا ون زعدل زي بزعبا اتي نكايدو زلنا قسقواس مبرهره نخنهب حزبنا تسرحتنا نخفلت مبرهره نخنهب عدل سلا ذهبنا بزي قاد عمزي بشمين بشم تكال تجراي ديزاستر ريليف فاند كمسجن يفتو مالتيم تكالنا تكال تجراي ديزاستر ريليف فاند قدميلو تجارو ديزاستر ريليف فاند يبحال نيرو نشتن ممحياش كيرو نايب على مخنيات اللو سون جلس أخ جبريه ممحياش كيرو خزي تجراي ديزاستر ريليف فاند ويدما بحطيرو تدي عارف ناتو حاله تتصوع تكاليو مالتي إذا تكالزي كاب مصاصو نمجمار إذا أكل نشتن أبصرح نشتن عمتات تصنحه كم تمخانو تجمامرو نجزياوي تعجم نمفتح توحيلو زت جمرة من قصاص مخانو كفلت أقوم يدلي تستجمروا له زنبرة تجمروا له خناتات زنبرة تجارو كاب ملو إثيوبيا في اللايد ما كاب كللات محران أوروميان خلوت كللات إثيوبيان منتهم مخنيات بمقبار كجافوعو كسددو نبرتهم كمنطلو زغبرلو زنبر اوان نحنا ابزي اب دياسبورا نبر وي اب دياسبورا زنبرو تغارو نزي زي صقمزي ولا كندزكالنا مستزنبره سفح صقمات نخلو زشفنا يكون ግን كندزكالنا زخونه متحوار زخونه حبرتسبنا او دغزلو حبرتسبنا تحابيرنا نمردا ناي عقمنا خنمكر لنا بزبل يوت مجمريا جمره سو تاريخ زتكال بغوفندمي مجمرتا بويو زجمر مالتيو ስለዚህ ነቲ ካብ ዝተፈላለዩ ካብታት ኢትዮጵያ ተፈናቂሉ ናብ ትግራይ ፈልስ ነበረ ህዝብና ንዑ ብዝተኻለና መጠን ተገደደ ነቲ ኣብ ሕማቅ ኩነታት ዘሎ ህዝብ ተፈናቃሊ ንዑ ክንዝካለና ክንሕግዘለና ብዝብል እዩት ጎስጓስ ተጀመረ ማለት እዩ ብኡ መሰረት እውን ተዋጽዩ ገንዘብ ተዋጽዩ ናይ ኣብ ደገ ዘሎ ማሕበረሰብ ከክንድ ዝካአሎ ገንዘብ ብምውጻእ ነቲ ኣብ ዝገደደ ኩነታት ዝነበረ እዚ ማለት ዓበይቲ ህፃናት ዓደታት ዝሓውስ
تجنزب التأخيبو حاجز خجبر زخال اللخونات نير مالتي دحريو تزعجم نايت جراوي ون بصفيحه نا بلا نا صفحة سلز مسأ زي نمن تايت كلاو غرس أين تحزون بزبل أبز عدي أب United States of America كم محبر بترف زي تعامة محبر ويقع not for profit organization خوينو بحق وصلنا ترخيبو نخمس جب من قصة استجميرو بمسارتون أتي خمال أزقبو نجارات ماليو حقاوي سونا ترخيبو بتمحبر بورد عبالاتن بسرح مفصمتن كمراح تغيرو تمنقصاصو كاب 2018 جميرو حقاو سونا ترخيبو منقصاص جمرلو غزي እዩ ማለት እዩ ስለዚ 2018 ጀሚሩ ሕጋው ሰውነት ረኺቡ ኣብ ስራሕ ዝርከብ ነተርፊ ዘይተቃወመ ትካል እዩ ማለት እዩ TDRF ካብ ሕዝን ድሓር ያው TDRF እናልኹ ዝጠቕሶ ወይ ከዓ ትግራይ ዲዛስተር ሪሊፍ ፈንድ ምናልባት ቀዲሙ ብዙሕ ሰብና እውን ዝፈልጦ ተጋሩ ዲዛስተር ሪሊፍ ፈንድ ብዝብል ነይሩ ሕዚ ግን ምናልባት ኣብቲ ተጓሩ ዝብል تسكوكو زبالة كيخون بمسجع نخلهم أب تجري زلوا محبرة تجرينا بزو كل ملكعو تجري disaster relief fund توحيلون خطوع شمو بحجة من قد نغيرون تغييرو خمسة له بزكاة أمزيك حبر لكم يدلوا مالتيو بذيك أو جميرو استفعل عليه مقطعاتنا جوارا ببعمتو ناي اتوات متخاب مدرخ النافت أرى فلاي أب giving Tuesday أب زور حزي بزكايد ناي جنزب متخاب ويتوت متخاب برنامجات الندالوه جنزب نتأخذه نحسبنا باستفعل عليه ملكعو أبتعنا أب مجبي أب استفعل عليه نتفتح على تمرتي حاجزات عجبارة صنيح مالتيو تكلنا كم السرارحة حقاونته حليو قلصنتن تحتاتنتن بزلو ملكع زنقات اصل لخوينو امريت نسرحهم سرحتي مسخالو تمريت زلو تكالات حويرو يسرح مالتيو حويرو يسرح خنبل انت لنا امريت نعملت نتكاس اكل اني كيراديون زبحال خالوت اسملاش فند زبحال نخلط استفعل عليه أب تجرين أب السودانن خلط خابتاتن زنكسا أصو محبرات ويتكالات تمساسالي محازة محبرات إلكا متكاسك عليو حابيرنا نصرحنا زمزانا لخونتات هلو مالتيو نعمنت أبزي عمت زي كواس استفعل عليه بروغرامات فند زجورنا له خناتات له مالتيو نعتهم نمتقاس زعكل اسملاش فاونديشن زبحال كيراديون زبحال لولا فاونديشن زبحالو تكالات خابي $25,000 نحدهم بمهاب عاب تقدم لي 5 أسقوة بتمرتي عاب تعنا عبسلت خالوت حصلت سلت أناتات أمهاب صراح بزفتر ملكعو نزساتفو زلو تكالات وعلي بمفررام كافتي زواز أو كافتي زعكو وتوت فند بمقبار صراحتهم نخسرعو هزبنا نختكم وقلنا نختكم زقورنا يو رؤيو بحفشا كاب 25,000 اسكاع شحن 300 رينج زقبر حاجة استفعل عليه تكالات زحجزنا له خناتات 5 له حزبنا كفلتنا ندل مالتيو حزي امبارتي نكايدو زلنا ابز عامت زي زحزنا يو مدب اب تعنا تملكت خوينو اب تكراي اتزعبي هوسبيتال مالتون ريفرال هوسبيتال عيدر زلو صقامات زلو دليتات داركا موزحتو تግራዋይ زفلطو مالتيو
نعو نمحجاز نعو أتوتن متأخاب إناوعلنا يزلنا زناي لمزبن ناي عمتاوي بعمتنا كايدو ناي أتوت متأخاب giving Tuesday بالزبل نكايدو زلنا متأخاب نزو هوسبيتال زي حاجز زو عليه مالتي كمتي مزحتنا نفلتو زو هوسبيتال زي أب تقرأي تزعبي هوسبيتالن من عالبات أب قلقلوت زلو هوسبيتالن إلنا نتقصو ريفرال هوسبيتال عيدر يمالتيو بستفال عليه ملكوعو بستفال عليه مدرخات نايتي هوسبيتال نسو ممحدرتن دوقاترن زخونو بفلاي بقندي نفلطو من دكتور كبروم من دكتور فاسيكا أب استفال عليه مدرخات النوازو زلوهم تساقم متأنا سفيح متأن انتاي كم زخونة كوانا كاب تقارو يخون خالوت لقستي تكالاتن والكسباتن تاي كم تصببون استفال عليه ملكوعو استفال عليه مدرخ ناقلوصو صلحوه خونتات خمزلو ياو نقنزو مالتيو التدليت بتعامي سفيحيو نحنا بحانتي مدرخ نتأخاخو بحادة سمون وي بخلطة سمون بنتأخاخو تساقمات تقراي كلهم يفتحوا يوم موالي كالن تساقمات تقراي كلهم تساقمات تقراي يقرمو أبتعنا زرفي زلو تساقمات مفتاح بعلو بزح عقمن بزح حافتن زليم خانو منم زتحاتت نقرأي كونن مالتيو انتهي دقا انتهينا اتنحنا خنقورو زقبقنا نقر بعقمنا محقاز اجامنا موفاي زكالنا كل مقباري سو تغيرنا كل زكالو عقم تغيرو انتنا اسا تي ابلع الحزبنا زلو صقم فلاي هفت تعنا زلو صقم نمقراف زكالنا نقبر لنا مالتيو سو تلماميرو دما نتي سفيح صقم مفتاح ناي وعلو بركتو يهلو مالتيو تعنا تقراي دارقا فيل غيرو ايو موال تولخو مقنانا يخونن مغنياتو كم تنفلطون زحالف خلط عامتات زتخايد كوينات حزون مليئو زيتا ودأ كوينات دارقا 800 مئتاوي محاور تعنا تقراي زي مالت هوسبيتالات كلينيكات تعنا مأخلات كلهم بزبحال لعلي 800 مئتاوي كم زعنو كحطقمو وزع خم زخونو كاب تقراي سرخو مصنعتات يريو مالتيو زي مقماتي كالي 800 مئتاوي محاور تعنا تقراي وديو مالت خندينا يزعكل حزبنا بصقم خم زلو مكره خم زلو تميتو كياخلو تحكيمون زحاويلو خونتات اديتات بحرسي اب حرس اوان حكمنا زدل حكمنا سلا زي رخوا زموتالو حصانات زدليهم حكمنا سلا زي رخو ختبا سلا زي رخو زموتلو بحافشا تهزبنا بعبيه وحدقا زعتو مخانو زر يمسلني تي متن عنوت كنقمقم تلنا مالتيو حزون بزلو بسرخه مصنعات مسارات لعلي 9 مئتاوي اب تግራይ ካብ ዝነበራ ኣምቡላንሳት ከም ዝዓነዋን ከም ዝተሰረዓን ደሃያን ከም ዝጠፍአን እውን ይፍለጥ ማለት እዩ ስለዚ እዚ እዞም ቁጥርታት ዘልዕሎም ዘለኹም እንታይ እዩ ሲ ፀገም ኣብ ልዕሊ ህዝብና ዘሎ ፀገም ንምርዳእ ዝኣክል ማለት እዩ መብዛሕትኡ ኣላተፈለጠ ግን ንምዝኻር ዝኣክል እዩ እዚ ዘልዕሎ ዘለኹ ማለት እዩ خالوت دما ناي حزي افتي ابصرح خاب زلو هوسبيتالات تزعابي قدمي لها مستقصقو هوسبيتال عيدر يو هوسبيتال عيدر ناي قرب حصرات ناي مدحانيت حصرات ناي خالوت حكمنا اغلغالو زعلو حصراتات خمزلو بتدغاغامي كاب دكتوراتن كاب بيرو حلفتن خالوتن سمعنايو مالتيو نعمنت WHO World Health Organization دكتور تيدروس مرح ناي تقراي حزبي لعلي 6.5 مليون زقمت حزبي
ናይ ጥዕና ሴክተሩ ዳርጋ ካብ አገልግሎት ወፃእ ኮይኑ ብናይ ሕክምና ብስእነት ሕክምና ብናይ ምግቢ ፀገም በቲ ዘሎ ክባር ዕፅዋን ማለት እዩ ኣብ ሓደጋ ከም ዘሎ በተደጋጋሚ ዝተቀሰሉ ኩነታት እውን ምዝካር ይከኣል እዩ ማለት እዩ ስለዚ ነዚ ዘሎ ሰፊሕ ፀገም ብዝምጥን መልክዑ ዋላ እንተዘይበልና ንሕና ከም ተጋሩ ክንዲ ዝከኣለና ክንሕግዝ ስለ ዝግበአና ናይዚ ሆስፒታል እዚ ፀገም ፃውዒት ሰሚዕና ከም ማሕበር ከም TDRF ከም ተጋሩ ክንገብሮ ዝግበአና ነገር ክንገብረለና ኢልና እዚ ጎስጓስ እዚ ወይ ካምፔን እዚ ንምክያድ ቆሪፅና ተላዒልና ኣለና ማለት እዩ ትምንቅስቃስ ኦልሬዲ ተጀሚሩ ኣሎ እዚ ዝተጀመረሉ ኣካይዳ ድማ ምስቲ ሆስፒታል ርክብ ከም ማሕበርና ወይ ከም ትካልና ርክብ ብምፍጻም ፍቃዶም ብምሕታትን ብምዝራብን ከም ዝኾነ ነቲ ተመልካት እውን በዘጋጣሚ ክሕብረሉ ይደሊ ሰው ሓቢርና ንሰርሐሉ ኩነታት ተፈጢሩ ዘሎ ማለት እዩ ሕዚ እቲ ምንቅስቃስ ኦልሬዲ ተጀሚሩ ኣሎ ከም ሽቶ ንሕና ክነዋፅኦ ንኽእል ኢልና ዝገመትናዮ 50,000 ከም መልዕሊ $50,000 ክነተኣኻኽብ ኢልና ኢናቲ ምንቅስቃስ ጀሚርና ዘለና ሕዚ እቲ ምንቅስቃስ እስካዕ ዝቕፅል ኖቨምበር 29 ክቕፅል እዩ ማለት እዩ ብዝተፈላለየ መልክዑ እዩ እቲ ናይ እቶት ምትእኻብ ጎስጓስ ዝካየድ ዘሎ ማለት እዩ ንኣብነት ሰብ ክሕግዝ ዝደሊ ከዋፅእ ዝደሊ ሰብ ሓደ ብዝተፈላለዩ ማሕበራዊ ሚድያ ገጻትና ለጢፍናዮ ብዘለና ሊንክ ወይ ድሮፕ ባክስ ኣሎ ብኦቢሉ ዝከኣለ ኩሉ ክገብረልና ኣብ ሙሉእ ዓለም ዝርከብ ማሕበረሰብ ትግራይን ፈታዊ ትግራይን ኩሉ ክሳተፈሉ ዝግባእ ነገር ስለ ዝኾነ ሰብኣውነት ዝገልጽ እውን ስለ ዝኾነ ኩሉ ኣብቲ ኣብ ገጽና TDRF ወይ ተጋሩ ዲዛስተር ትግራይ ዲዛስተር ሪሊፍ ፈንድ ብዝብል ኣብ ፌስቡክ ገጽና ኣሎ ኣብ ትዊተር ኣሎ ኣብ ቲክቶክ ኣሎ ኣብዞም ኩለይ ዌብሳይት እውን ኣለና www.tdrfund.org ኢልና ብምኻድ ኣብኡ ብቐጥታ እውን ኣብ ዌብሳይትና ኸይዱ ዶኔት ኦፕሽን ኣሎ ኣብኡ ኸይዱ ሓገዛት ክገብር ዝከኣል ኩሉ ናይ ግድን ዓብይ ዘይክኸውን ይኽእል እዩ ናይ ኩላትና ተባሂሉ ግን ነቲ ኣብ ፀገም ዘሎ ህዝብና ኣብ ምሕጋዝ ትንፋስ ምስራዕ ዓብይ ትርጉም ስለ ዝህልዎ ብዝከኣለና ኩሉ ዝከኣለና ሓገዛት ኩሉ ክንገብር ከም ዘለና ንምዝኻር እዩ እዚ መድረኽ እዚ እውን ተዳልዩ ዘሎ ማለት እዩ ስለዚ በዞም ዝተፈላለዩ ማሕበራዊ ሚድያታት ኣቢልና ቶም ከተወፊሎም ትኽእሉ ወይ ሓገዝ ክትገብሩሎም ትኽእሉ መንገድታት ኣብኡ ንሕብር ኣለና ስለዚ ገጽና ኣብ ፌስቡክ ላይክ ብምግባር ኣብ ትዊተር ፎሎ ብምግባር እቶም ንገብሮም ዘለዉ ምንቅስቃሳት ኩሎም ክትከታተሉና በዚ ኣጋጣሚ ክሕብር ይደሊ ማለት እዚ ማለት እዚ ነካይዶ ዘለና ጎስጓስ ንዕኡ ብዝምጥን መልክዑ መልሲ ንህበለና ማለት ፃውዒት ህዝብና ሰሚዕና ኢና መልሲ ንህብ ዘለና ማለት እዩ ፃውዒቶም ንልዕሊ ዓመት ዝኣክል ብዘይ ደሞዝን ብዘይ ሓገዝን ህዝቦም ዘገልግሉ ዘለዉ ዶክተራት ሰብ ሞያ ሕክምና ንዓቶም ፃውዒት ሰሚዕና ማለት ፃውዒት ህዝብና ሰሚዕና ማለት እዩ ስለዚ ብዝተኻኣለና መጠን ናብዞም ነዞም ዝተፈላለዩ መንገድታት ተጠቒምና ሓገዝ ክንገብር ከም ዘለና ከዘኻኽር ይደሊ ማለት እዩ ዝኾነ ኣብ ገንዘብ ከዋፅእ ደልዩ ዘጋጥሞም ፀገም እንተሃልዩ ብቐጥታ ኢሜይል ምግባር ይከኣል እዩ ኢሜይልና ሕዚ እውን ኣብ ዌብሳይትና ኣሎ ብጣዕሚ ተወስተቐስክዎ ዌብሳይትና ኸይዱ ኢሜይል ምግባር ከም ዝከኣል
ጸገማት ናይ ቴክኒካል ጸገማት እንድሕር ጋጢሞም ፐርሰናሊ ንዓይውን ብውልቀ ይኹን ካልኦት መሳርሕትና እውን ኣለው again ኣብ ዌብሳይትና ኸድካ ስለ ትትካልና ስለ እንሰርሖ ስራሕትና ብሓፈሻ ምርካብ ይከኣል እዩ ማለት እዩ ስለዚ ከምኡ ንኽገብሩ እየ ክጽውዕ ዝደሊ ማለት እዩ ጸገማት ክጋጥሙ ተለውን ከተፍሉጥና يتحسسوا مالتي خالي تي أنتو نشتن تقيسي نيرة تي كامبين اسكع سولوس نوفمبر 2019 خلتشن 20 كلتن كقصليو افتي علت نسو ز تفعلي مدابات كلونا يوم او ترخيكم ون أفتي جنزب متأخخاو وتسعتفتو خدخونو بزكات عمي كعدموكم يدلي تمدب نسو مس HP4 تجراي زبحال HPN4 تجراي زبحالن ميديا UMDين بمتحبار زداليو بانل كليو استفعل علي ناي مزناقعي مدبات كلو يوم جارتا خليو ስለዚህ አውን ተኻፈልቲ ኮይንኩም after ማዓልቲ ድምቀት እቲ መደብ ንኽትኾኑ በዛ አጋጣሚ ክጽዋዕኩም ይደሉ ማለት እዩ ቀድሞኩም ይደሉ ማለት እዩ ካልኦት ወቀጻሊ ዝህሉ ሕቶታት ንምምላስ ድልዋት ምዃንና ከዘኻኸር ይደሊ ስለዚ ብሓፈሻ ኣብ ሙሉእ ዓለም ዘለኹም ተጋሩ نحنا كم تجارو عب لعل حزبنا زوجح زلوا صجمات زوجح زلوا قفعتات زلوا نايت ميت خناتات زلوا ناي سنة حكمنا خناتات درجة زي فالتجراوي يلو موال يخبد يوم مالتي بس حزقوان مالتي كل جزء ننبع نحزن لبنا يسبر يو جن تحزي زنيو عدل كاو وصينا دما بتغبار حزبنا كنحجزلو حزبنا كندغفلو ويخا خنولو زغبا خناتاتي تفطيرو زلو مالتي ايدر هوسبيتال كمتي تفلطو حزي ت اب تግራይ زلو تزعبي اب ግልጋሎት ዝህብ زلو ምስ ኩሉ ሕጽረታቱ ምስ ኩሉ ጸገማቱ تزعبي هوسبيتال يزي مالت ካብ ሙሉእ ትግራይ ሰብ ክንድቲ ሰኻለ ዋላ ይኹን ግን ካብ ሙሉእ ትግራይ ዝግልገለሉ ዘሎ نخلو تجراوي زجلجل زلو هوسبيتاليو سلازي بتجبار كنفتن دحر خوينها بتجبار سلهزبنا سقاي سلهزبنا مكرا زسمعنا دحر خوينو حزن حق زلو خناتات تفطير الله ماتي حز خناتات زي زقات ام زه تقيمنا بتجبار بجنزبنا نحق زلو خناتات تفطير الله تعدل نسو خنطقمو لي يقبا مالتي كندزك علىنا نايقدن وي بشحات وي بمعيت كنبركت لنا خنحجز لنا ما تيكون كله كندزك على ندحر حجيزو تدميرو بزح حزبنا ጸገም ብዙሕ ህዝብና ክቀርፍ ከም ዝኽእል እዚ ክንኣምን ክንኽእልን ኢና ማለት እዩ ስለዚ ስኡልና ኩሉ ግዜ ብሓዘንን ብስብራት ልብን ተይኮንና ነብር ዘለና ብተግባር ንህዝብና ኣብ ዘድልየሉ ጻውዒት ኣብ ዝገብረሉ እዋን ክንበጽሐሉን ክንሕግዞም ስለ ዝግባእ እቲ ትግበር ዘሎ ጻውዒት ሰሚዕኹም ንምድጋፍ ኢድኩም ንምዝርጋሕ ንድሕሪት ከም ዘይትብሉ እምነት እዩ ቅድሚ ሕዚ ዝነበሩ ስራሕትና እውን ምስክራት እዮም by the way ምክንያቱ ቅድሚ ሕዚ ነካይዶም ዝነበርና ጎስጓሳት ብዕውት መልክዑ ዝተዛዘሙ ብናይኹም ሓልዮት ብናይኹም ለጋስነት ብናይኹም ንህዝብና ክንወጽሐሉ ኣለና ኢልኩም ቆሪስኩም ከምናይኩም ጌርኩም ስለ ዝተላዓልኩም እዩ ስለዚ እዚ ካምፔይን እዚ እውን ወይ እዚ ጎስጓስ እዚ እውን بعوت خناتات نخساخع نتوم أبلعلي سجموم أبلعلي تأميتهم كل خيلهم حزبهم زقول جلوز اللو ده كواتر نعتمون مورال مسجني يكخون مالتيو تعويتهم سمعنا نجبروا لهم حاجات نعم personally وعلو زخانة الواز حدر مخانو كنا عملوا لنا نحنا
ኣብ ዝሕሸ ኩነታት ኮይና ዝሕሸ ዕድል ሃሊና ሰሪሕና ንነብረሉ ኩነታት ሃሊና ብገንዘብና ነቶም ኣብ ድላዮም ዓዲ ኸይዶም ብሞይኦም ጽቡቕ ናተኸፈሎም ምንባር ናኽኣሉ ግን ድማ ብዘይ ደሞዝ ህዝቦም ዘገልግሉ ዘለዉ ደኳትርን ሰብ ሞያ ጥዕናን ኣየኹም ምስ ህዝብኹም ጠጠው ስለ ዝበልኩም ክነምስግነኩም ኢና ነምስግነኩም ድማ ነቲ ጻውዒትኩም ምላሽ ብምሃብ እዩ ተጻውዒትኩም ጻውዒትና እውን እዩ ጻውዒት ህዝብና እውን እዩ ስለዚ ብኡ መሰረት ክንሕግዘኩም ዝከኣለና ኩሉ ክንገብር ኢና ኢልና መልሲ ክንህበሉ ንኽእል ወቕቲ እዩ እዚ ወቕቲ እዚ ማለት እዩ በዚ መሰረት እውን ነቲ ነካይዶ ዘለና ጎስጓስ ብዕውት ኩነታት ንኽዛዘም ኩሉ ትግራዋይ ብገንዘብ ዝሕግዝ ብገንዘብ ካልኦት እውን ኣብቲ ሞያ ዘለኹም ኣብ ዝተፈላለዩ ትካላት ዓለም ኣብ ዝተፈላለዩ ሃገራት ትሰርሑ በቲ ሞያ ትሰርሑ እውን ብዝከኣለኩም መጠን ብዓይነት ክኸውን ይኽእል እዩ ብገንዘብ ክኸውን ይኽእል እዩ ብሞያዊ ምኽሪ ክኸውን እዩ ብዝተፈላለየ መልክዑ ንህዝብና ነቶም ኣብ ዓዲ ዘለዉ ኣሕዋትናን ኣሓትናትን እውን ብኩሉ መዳይ ኣየኹም ክንብሎም ኣብ ጎንኩም ኣለና ክንብሎም ስለ ዝግባእ በዚ ኣጋጣሚ እዚ መላእ ትግራዋይ ኣብ ዝተፈላለየ ክፍልታት ዓለም ዝነብር ትግራዋይ መልእኽተይ ከመሓላልፍ ይደሊ ማለት እዩ ያው እስካዕ ኸዚ ምናልባት ዘይዳሓሰስክዎም እንድሕር ሃልዮም ሕቶ እንድሕር ሃልዩ ብውልቀ ይኹን ብትካል ምሕታት ከም ዝከኣል ዘለኩም መብራህርሂ ዘድልዮ እንድሕር ኮይኑ እውን ካብ ሕዚ ጀሚርና እስካዕቲ ዋና ጎስጓስ መዕፀዊ ዝግበረሉ ማለት እውን ኖቨምበር 29 እስካዕ ሻዓይቱ ዘለኩም ሕተታት ምሕታት ከም ዝከኣልን መብራህርሂ እውን ብዝተፈላለየ መልክዑ ብዝተፈላለየ ሚድያ ቀሪብና መብራህርሂ ከም ንህበሉ በዚ ኣጋጣሚ ክሕብረኩም ይደሊ ያው እቲ ዝነበረ መደብ ብልቢ ዝተኸታተልኩም ኢሉ እውን ጻውዒትና ምላሽ ንኽትህቡ ድልዋት ዝኾንኩም ወገናትና ኩልኩም ብጣዕሚ ከመስግን ይደሊ ኣብ ምሉእ ትግራይ ብሳተላይት ቲቪ ዝከታተለና ህዝብና እውን ብዝተኻለና መጠን ንሕና ብፍላይ ድማ ትካልና ትግራይ ዲዛስተር ሪሊፍ ፈንድ ወይ TDRF ዝበሃል ማሕበር ኣብ ሰሜን ኣሜሪካ ዘሎ ማሕበር ንህዝብና ብዝከኣለና ኩሉ ንምሕጋዝ ምንቅስቓስ ንገብር ከም ዘለና ክፈልጠና ንደሊ ኣየኻ ክንብሎ ንደሊ ከም ትካለይ ወኪል እውን ብሽመይ እውን ህዝቢ ትግራይ ዝሕዚ ንገብሮ ዘለና ምንቅስቓስ ኣብ ጥዕና ትኩረት ዝገበረ እዩ ንሆስፒታል ዓይደር ንምሕጋዝ ዕላማ ገይሩ ዝካየድ ዘሎ ጎስጓስ ዋላ እኳ ተኾነ ብቐጻልነት ግን ናይ ምግቢ ሓገዝ ድዩ ናይ ጥዕና ድዩ ኣብ ካልኦት ናይ ቁጠባዊ ሓገዛትን ድጋፋትን ድዩ ኩሉ ምንቅስቓስና ከም ዝቕፅል ኢሉ እውን ትግራይ ኣብ ዝግበር ናይ ዳግመ ህንፀት ስራሕቲ እውን ብንጡፍ ከም ንሳተፍ በዚ ኣጋጣሚ መልእኽቲ ከመሓላልፍ ይደሊ ንህዝብና እውን ኣየኻ ኩሉ ክሓልፍ እዩ ትካልና እውን ኣብ ጎንኩም ኣሎ ዝከኣለና ኩሉ ክንሕግዝ ድልዋት ምዃንና በዚ ኣጋጣሚ ክሕብር ይደሊ ዛራ ሚድያ ዝዕድል እዚ ብዛዕባ ትካልና መብራህርሂ ንኽህብ እዚ ዕድል እዚ ስለ ዘመቻቸወልና ብሽመይን ብሽም ትካለይን ከመስግን ይደሊ ሎማዓንቲ ዝነበረና ጻንሒት ኣብዚ የብቅዕ ማለት እዩ። ይቕኒለይ